ناظرین السلام علیکم، زیڈ نیوز کے خبر نامے میں آپ کا استقبال ہے۔ میں سلمان خان۔ آگے بڑھنے سے پہلے سرخیوں پر نظر ڈالتے ہیں۔ وزیر اعلیٰ ریونت ریڈی نے سابق وزیر اعلیٰ KCR کو قرار دیا شراب کلچر کا برانڈ ایمبیسڈر۔ وزیر اعلیٰ ریونت ریڈی کا آمدنی بڑھانے کے اقدامات پر اعلیٰ حکام کے ساتھ جائزہ اجلاس، مختلف امور پر تبادلہ خیال۔ تلنگانہ کے سرکاری اسپتالوں کی تاریخ میں پہلی بار عثمانیہ اسپتال کے ڈاکٹروں نے ایک ہی مریض میں 5 اعضاء کی کامیاب پیوند کاری دی انجام، وزیر صحت نے دی مبارکباد۔ اگر ریونت ریڈی میں ہمت ہے تو وہ وقت، مقام اور موضوع طے کریں۔ وہ کانگریس حکومت کی کارکردگی پر عوامی بحث کے لیے تیار، KTR کا چیلنج۔ تلنگانہ ہائی کورٹ میں پوسکو کیس کے مرکزی ملزم منڈی بھگیرتھ کی باقاعدہ ضمانت کی درخواست پر ہوئی سماعت۔ عدالت نے کہا، ضمانت پر فیصلہ کرنے سے پہلے متاثرہ لڑکی کا موقف سننا ضروری، نوٹس کیا جاری۔ BJP کے قومی صدر نتن نابین کے بیان پر وزیر اعلیٰ ریونت ریڈی کی شدید تنقید، کہا تلنگانہ کی عوام سب کچھ دیکھ رہی ہے اور انہیں اچھی طرح معلوم ہے کہ کس طرح جواب دینا ہے۔ سرور نگر جھیل پر ڈرون نگرانی کے دوران عوامی مقام پر شراب نویسی کرتے ہوئے 2 افراد کو پولیس نے کر لیا گرفتار۔ اب پیش ہے خبروں کی تفصیل۔ تلنگانہ کے وزیر اعلیٰ ریونت ریڈی نے سابق وزیر اعلیٰ KCR پر شدید تنقید کرتے ہوئے انہیں شراب کلچر کا برانڈ ایمبیسڈر قرار دیا۔ انہوں نے الزام لگایا کہ سابقہ BRS حکومت نے ریاست میں شراب نویسی کے کلچر کو فروغ دیا اور شاپس کے ذریعے شراب کی فروخت کو بڑھایا۔ ریونت ریڈی نے کہا کہ گزشتہ حکومت نے شراب کلچر کے سوا ہر ثقافت کو تباہ کر دیا۔ ان کے مطابق اس پالیسی کی وجہ سے ہزاروں خاندان متاثر ہوئے اور کم عمر بچوں تک کو شراب نویسی کے ماحول کا سامنا کرنا پڑا۔ హార్టికల్చర్, అగ్రికల్చర్, ప్రాన్ కల్చర్ అన్ని కల్చర్లను సర్వనాశనం చేసాడు. ఓన్లీ తాగుడు కల్చర్ తెచ్చిపెట్టాడు మనకు. సందుల బెల్ట్ షాపులు, బుడ్డి షాపులు తెచ్చిపెట్టాడు. ఆయల్లా మనం రైతు బజార్లు తెలిస్తే ఇవాళ బెల్ట్ బజార్లు తీసుకొచ్చి సందుల 7వ తరగతి చదివేటోని కూడా చేతులు బుడ్డి చేతులు పట్టించాడు. ఆయన సాధించిన ఘన విజయం. ఆయన దేనికన్నా బ్రాండ్ అంబాసిడర్ అంటే ఇగో దీనికే బ్రాండ్ అంబాసిడర్. వెనకటికి గింత ఉండే నాయన తాగుడు. మీరు చెప్పురు సోదరులారా, ఇవాళ 4 ఇండ్లకు బెల్ట్ షాప్ వచ్చేసింది. ఒక కిరాణం కొట్ట 4 ఇండ్లకు, ఈ 4 ఇండ్లు నావే, నేనే సప్లై చేస్తాను కాడికి వచ్చిన ఊర్లలో. మా అక్కలు తలకాయ కొట్టుకుంటారు, ఇంటి ఆయన గట్లున్నాడంటే వీడు కూడా గిట్ట తయారైనాడు ఆ పిల్లగాడని. సాయంత్రం 6 కాకముందే గోడలు పట్టుకొని నడుస్తారు 12, 16 ఏళ్ళ పిల్లలు. మా అక్కలకు గోస తెలవాలి. ఇంటి ఆయన ఎట్లో అట్లా మోస్తే ఇంకేముందో నా జీవితం అంటే ఇట్లా అయిపోయింది, కానీ నా కొడుకైనా మంచోడు అవుతాడు, చదువుకుంటాడంటే పిల్లలను కూడా తాగుబోతులను తయారు చేసాడు చంద్రశేఖరరావును చూసి. ఇవాళ ఆయన వచ్చి ఇంకా ఆయన రావాలి బయటికి, ఆయన కోసం ప్రజలంతా ఉర్రూతలు ఊతుర్రు. ఇక అయ్యగారి కోసం ప్రార్థనలు చేస్తున్నారు అని చెప్తున్నారు వీళ్ళిద్దరు పిల్ల రాక్షసులు గల్లీలో తిరిగి. وزیر اعلیٰ ریونت ریڈی نے MCR HRD میں ریاستی حکومت کی آمدنی بڑھانے کے اقدامات پر حکام کے ساتھ جائزہ اجلاس منعقد کیا۔ اجلاس میں نائب وزیر اعلیٰ بھٹی وکرمارکا، وزراء اتم کمار ریڈی اور جوپلی کرشنا راؤ سمیت ریاست کے نئے چیف سیکریٹری و دیگر اعلیٰ حکام نے شرکت کی۔ تلنگانہ کے سرکاری اسپتالوں کی تاریخ میں پہلی بار عثمانیہ جنرل اسپتال کے ڈاکٹروں نے ایک ہی مریض میں 5 اعضاء کی کامیاب پیوند کاری انجام دی۔ 30 سالہ سری سلہ کے ایک انجینئر کا یہ نایاب آپریشن ڈاکٹر CH مدھوسودن کی قیادت میں انجام دیا گیا۔ یہ پیچیدہ آپریشن آروگیہ شری اسکیم کے تحت مریض کو مفت فراہم کیا گیا۔ وزیر صحت دامودر رات نرسمہا نے طبی ٹیم کو مبارکباد دیتے ہوئے کہا کہ یہ کامیابی تلنگانہ کے سرکاری اسپتالوں کے ڈاکٹروں کی اعلیٰ صلاحیت اور مہارت کا ثبوت ہے۔ BRS کے ورکنگ صدر KTR نے وزیر اعلیٰ کے ریاست کو دیوالیہ قرار دینے والے بیان پر سخت تنقید کی۔ انہوں نے کہا کہ اگر ریونت ریڈی میں ہمت ہے تو وہ وقت، مقام اور موضوع طے کریں۔ وہ کانگریس حکومت کی کارکردگی پر عوامی بحث کے لیے تیار ہے۔ KTR نے الزام لگایا کہ کانگریس حکومت کسانوں، زراعت اور ریاستی معیشت کے محاذ پر ناکام رہی۔ انہوں نے دعویٰ کیا کہ اگر وہ حکومت کی ناکامی ثابت نہ کر سکے تو وہ استعفیٰ دے کر سیاست چھوڑ دیں گے۔ انہوں نے مزید الزام عائد کیا کہ ریاست کی مالی مشکلات حکومت، اس کی وزراء اور
क़ियादत की बदउनवानी और बदइंतज़ामी का नतीजा है। उन्होंने मज़ीद इल्ज़ाम आयद किया कि रियासत की माली मुश्किलात हुकूमत और इसके वज़रा और क़ियादत की बदउनवानी और बदइंतज़ामी का नतीजा है। साथ ही उन्होंने कहा कि रेवंत रेड्डी को तेलंगाना के बारे में मनफी बयान देने के बजाय रियासत की तरक्की पर तवज्जो देनी चाहिए। KTR ने वज़ीर आला पर इल्ज़ाम लगाते हुए कहा कि वो जो भी काम करते हैं इसके पीछे कोई ना कोई स्कैम होता है। కాంగ్రెస్ ఉన్నప్పుడు ఉచిత కరెంట్ ఎక్కడదా? ఉత్త కరెంట్ అదంతా. అప్పుడు కరెంట్ ఎక్కడది అసలు? మేము అధికారంలోకి వచ్చినాడు ఉన్నదే 7000 మెగావాట్లు. ఇక ఆడ కరెంటే లేకపోతే ఉచితం ఎక్కడిది, అనుచితం ఎక్కడిది? ఏది లేదు, అంతుతుంది. ఇచ్చింది 2 గంటలు 3 గంటలు ఎక్కువ. దానికి మళ్ళీ బిల్డప్ ఒకటి. 24 గంటల కరెంట్ ఇచ్చిందే మొట్టమొదటిసారి భారతదేశంలో వ్యవసాయానికి 24 గంటలు ఉచితంగా ఇచ్చిన ఒకే ఒక్క నాయకుడు కేసీఆర్. ఎస్, ఆ రోజు ఉచిత కరెంట్ కాంగ్రెస్ పెట్టిన రోజు డాక్టర్ వైఎస్ రాజశేఖర రెడ్డి గారు ప్రవేశపెట్టిన రోజు ఈయన ఏం మాట్లాడిండో అసెంబ్లీలో యాదికుందా? మా నాయనగారు చచ్చిపోతే ఈయననే మాట్లాడిండు, ఎవడో కాదు, ఇదే రేవంత్ రెడ్డి. కావాలంటే మీరు తిప్పి చూసుకోవచ్చు. మా నాయన చచ్చిపోతే నీళ్లు పోసుకొని కూడా మోటారు పనిచేయలేదు, మరి ఇవాళనేమో కాంగ్రెస్ గురించి గొప్పగా చెప్తున్నాడు. ఆ రోజు మా నాన్న చచ్చిపోతే నీళ్లు నెత్తిమీద చల్లుకుందామంటే నీళ్లు లేవు, బాయికాడ స్నానం చేయాలంటే నీళ్లు లేవు, చివరికి నెత్తిమీద నీళ్లు చల్లుకొని వచ్చినా అని చెప్పిండు. మరి అందుకే అన్న నేను అపరిచితుడు అని. ఆయన పరస్పర వైరుధ్యం ఉన్న మాటలు. రేవంత్ ఏం మాట్లాడినా గతంలో దానికి ఉల్టా ఆయన మాట్లాడిందే మీకు దొరుకుతుంది, ఎక్కువసేపు పట్టదు. ఆ జులై సినిమాలో బ్రహ్మానందం ఉంటాడు, ఒక దొంగ, దొరికిపోవడం ఆయన స్పెషాలిటీ అనమాట. రేవంత్ రెడ్డి గారు ఏం మాట్లాడినా 5 సెకండ్లలో దొరుకుతాడు మళ్ళీ. కాబట్టి అది గుర్తుపెట్టు. మరి నిజంగా కూడా నీకు చిత్తశుద్ధి ఉంటే వీఆర్ రెడీ ఫర్ యువర్ ఛాలెంజ్ అన్నావు కదా నిన్న. ఎక్కడ పెడతావో పెట్టు. వరంగల్లో పెడతావా, అశోక్ నగర్లో పెడతావా, ప్రెస్ క్లబ్లో పెడతావా, అసెంబ్లీలో పెడతావా, నువ్వు ఎక్కడ చర్చ పెట్టినా రేపు పెడతావా, ఎల్లుండి పెడతావా, అవతల ఎల్లుండి పెడతావా, నీ ఇష్టం. ప్లేసు, డేటు, టైం నీ ఇష్టం. వీఆర్ రెడీ. 10 ఏళ్లలో మేం చేసింది ఏందో, 2.5 ఏళ్లలో నువ్వు చేసింది ఏందో రైతుల విషయంలో చర్చకు మేము సిద్ధంగా ఉన్నామని చెప్పి మళ్ళొకసారి తెలియజేస్తూ మీ అందరికీ కూడా ధన్యవాదాలు. तेलंगाना के वज़ीर वाकटी श्रीहरि ने कहा कि हुकूमत BFSC मुकम्मल करने वाले तलबा की हर मुमकिन मदद करेगी और रियासत ने मछली की पैदावार बढ़ाने के लिए इनकी खिदमात से फ़ायदा उठाने का मनसूबा तैयार किया जाएगा। उन्होंने हुकाम को हिदायत दी है कि ग्रेजुएट्स के लिए रोज़गार और ख़ुद रोज़गारी के मौक़ों पर रिपोर्ट तैयार की जाए। वज़ीर ने बताया कि रियासत को हर साल 85 करोड़ मछलियों के बच्चों की ज़रूरत होती है, मगर सिर्फ 15 करोड़ पैदावार ही होती है, जबकि बाकी दूसरे रियासतों से ख़रीदने पड़ते हैं। उन्होंने महकमे माही परवरी में खाली आसामियों को पूरा करने और ग्रेजुएट्स को सरकारी मनसूबों खुसूसन मिड डे मील स्कीम में शामिल करने के इम्कानात का जायज़ा लेने की भी हिदायत दी। तेलंगाना रक्षण सेना की सरबराह की कविता ने किंग्स पैलेस में मुनक़िदा जॉब मेले से खिताब करते हुए कहा कि कामयाबी के लिए कोई शॉर्टकट नहीं होता, बल्कि मुसलसिल मेहनत, दयानतदारी और खुद एतमादी ही इंसान को मंजिल तक पहुँचाती है। उन्होंने नौजवानों को मशवरा दिया कि इंटरव्यू के दौरान सच बोलें और सीखने का जज्बा बरकरार रखें। कविता ने कहा, तकरीबन 150 कंपनियों की शिरकत से मुनक़िदा इस जॉब मेले में 2000 मुलाजिमतों के मौक़े फ़राहम किए जा रहे हैं। उन्होंने मन्नान खान इंजीनियर को कामयाब जॉब मेले के इनेकाद पर मुबारकबाद दी और नौजवानों पर जोर दिया कि नाकामी से मायूस होने के बजाय मुसलसिल मेहनत और मुस्बित सोच के साथ आगे बढ़ें। आप मेरे पास आ जाओ, पीछे आ जाओ, आगे आए तो सब कोई नहीं दिखता। जय तेलंगाना, వెరీ గుడ్ మార్నింగ్. డల్గా ఉన్నారా అందరూ? టెన్షన్లు ఉన్నారా? ఏం జాబ్ వస్తుందో ఏం రాదో టెన్షన్లు ఉన్నారా? డోంట్ వరీ. ఈ జాబ్ మేళా ఆర్గనైజ్ చేసినటువంటి జీషాన్ గారికి, మన్నన్ ఇంజనీర్ గారికి, అదేవిధంగా వేదిక మీద ఉన్నటువంటి వివిధ కంపెనీలకు సంబంధించిన ప్రతినిధులందరికీ కూడా హృదయపూర్వకంగా నేను కృతజ్ఞతలు తెలియజేస్తా ఉన్నాను, అభినందనలు కూడా తెలియజేస్తున్నాను. ఎందుకంటే ఇవాళ ఇక్కడికి వచ్చినటువంటి అన్ని స్ట్రీమ్స్ స్టూడెంట్స్, ఇంజనీరింగ్ వాళ్ళు ఉన్నారు, బీఫామ్ వాళ్ళు ఉన్నారు, డిప్లొమా హోల్డర్స్ ఉన్నారు, డిగ్రీ చేసిన వాళ్ళు ఉన్నారు, కొంతమంది ఓన్లీ 10th క్లాస్ పాస్ అయిన వాళ్ళు ఉన్నారు, అసలు ఫార్మల్ ఎడ్యుకేషన్ కూడా లేనటువంటి వాళ్ళు ఉన్నారు, అందరూ కూడా ఉన్నారు. అందరి కోసం ఆర్గనైజ్ చేసిన ఈ జాబ్ మేళా నిజంగా మనస్ఫూర్తిగా ఈ టీమ్ అందరినీ కూడా నేను అప్రిషియేట్ చేస్తున్నాను. ఎందుకంటే టుడే ఇట్ ఈస్ రియల్లీ డిఫికల్ట్ టు గో ఫైండ్ జాబ్స్ ఇన్ ద మార్కెట్, బట్ టుడే యూ హ్యావ్ collated about 2000 jobs, which is a really big deal, and these 2000 jobs I hope will be genuinely given to the deserving candidates. And ఇక్కడికి వచ్చినటువంటి ప్రతి ఒక్క స్టూడెంట్కి నేను ఒకటే నా పర్సనల్ ఎక్స్పీరియన్స్ షేర్ చేసుకోవాలనుకుంటున్నా.
ఫస్ట్ జాబ్ చాలా ఇంపార్టెంట్, వెరీ ఫస్ట్ జాబ్. సో ప్లీజ్ గో అవుట్, గివ్ యువర్ ఆల్. అండ్ ఇంటర్వ్యూలో అబద్ధం చెప్తే జాబ్స్ వస్తాయి అనుకునే కాలం కాదు ఇది. నిజమే చెప్పండి. ఏదన్నా రాదనుకోండి, నాకు రాదు బట్ నేను నేర్చుకుంటా, ఏం నేర్చుకోవాలో చెప్పండి అని బలంగా చెప్పండి. ఎందుకంటే దిస్ ఇస్ మై పర్సనల్ ఎక్స్పీరియన్స్. యుఎస్లో నాది మాస్టర్స్ అయిపోయిన తర్వాత అప్పుడే కంప్లీట్గా డిప్రెషన్ వచ్చింది యుఎస్ మార్కెట్లో. దెర్ వర్ నో జాబ్స్ అవైలబుల్. ఎట్ దట్ పాయింట్ ఆఫ్ టైమ్ everybody, all my friends were completing their, enrolling themselves into double masters, enrolling back in universities. But I said, I don't want to study anymore, I'll go into the job market. So I went into the job market. They asked me questions, they asked me many things which I never knew. I only told them one thing, I don't know what you're talking about, but you give me 20 days time, I'll learn and come back. So they gave me time, they gave me a job in the most difficult of the US market. I could get a job. I am talking about 2001, not today. So ఇప్పుడు మీరైతే 25 years తర్వాత, now you have a lot of facilities. You don't even need to pay 1 rupee. You can directly go to YouTube, learn every skill. Most of them are today free. మనకు కావాల్సింది ఏంటి అంటే ఒక మనకు విల్ పవర్ ఉండాలి, ఏం నేర్చుకోవాలనే క్లారిటీ ఉండాలి. సో ఇక్కడికి వచ్చిన ఇంజనీర్స్ని, ఎస్పెషలీ ఇంజనీర్స్ అందరూ ఒకసారి ఓ అని చెప్పండి గట్టిగా. ఇంజనీర్స్ అంత మెల్లగా చెప్తారా? ఓ ఏమనుకోరు ఎవరు, నేను ఉన్నా ఇక్కడ. ఇంజనీర్స్ అందరికీ ఎస్పెషలీ, ఐఎమ్ అన్ ఇంజనీర్, సో ఐఎమ్ వెరీ ప్రౌడ్, ఐ ఫీల్ వెరీ గుడ్ వెన్ ఎవర్ ఐ సీ ఎనీ అదర్ ఇంజనీర్. మీ అందరికి కూడా నేను రిక్వెస్ట్ చేసి చెప్పేది ఒకటే, దేర్ ఆర్ థౌజండ్స్ ఆఫ్ జాబ్స్ ఇన్ ద మార్కెట్, డోంట్ వరీ. టుడే యూ కేమ్ హియర్, యూ గివ్ యువర్ ఆల్, యూ మేక్ ష్యూర్ దట్ యూ డోంట్ లై టు దెమ్. ప్లీజ్ లెర్న్, ప్లీజ్ వర్క్ హార్డ్. అందరు చాలా మాటలు చెప్తారు, బట్ దెర్ ఇస్ నో షార్ట్ కట్ టు సక్సెస్. హార్డ్ వర్క్ ఈస్ ద ఓన్లీ వే విత్ విచ్ యూ కెన్ గెట్ ఎ జాబ్. బోరింగ్ అనిపించినా, ఏముంది అక్క షార్ట్ కట్ టిప్స్ చెప్తా అనుకుంటే చెప్తలేదు అనిపించినా, హార్డ్ వర్క్ తప్పితే ఇంకో మార్గం లేదు. సో వాట్ ఎవర్ యూ చూస్, కైండ్లీ గివ్ యువర్ ఆల్, గో హెడ్. ఎస్పెషలీ టు ఆల్ ది గర్ల్స్ హియర్, గర్ల్స్ అందరికీ ఒక గుడ్ న్యూస్ ఏంటంటే, ఇవాళ ఫార్మల్ ఎడ్యుకేషన్లో 70% కాలేజెస్లో గర్ల్స్దే ఎన్రోల్మెంట్ ఉంది, అబ్బాయిలు తగ్గిపోతున్నారు. సో జాబ్ మార్కెట్లో కూడా మనదే 70% ఉంటుంది. మీరేం భయపడవద్దు. Compete well with them. They are very good at studies. We can better perform them with the boys. So na request me andartho girls toni, don't lose heart. They are all there with you. They are trying to provide more and more facilities for you. Companies also are trying to give you more and more encouragement to women. So I request you genuinely, give your best shot. I'm sure you are going to do great today. And once again, because of your presence, 70% girls are there. Thank you so much. Because of my presence, girls are intelligent. That is why they are there. 70% of them are there. I'm sure they'll get more jobs. But boys under good okate request, kindly work hard. There is no other shortcut. And learn the skills that you want to. That is the only way. Dive deep. ధైర్యంగా ఒకసారి దూకేసేయండి, ఆటోమేటిక్గా తవ్వ దొరుకుతుంది. ఒక సామెత ఉంటుంది తెలుగులో, పోతుంటే ఊరు వస్తుందని. ఏమీ చేయకుండా ఉంటే ఏమీ రాదు, ఏదో ఒకటి చేస్తూ ఉంటేనే ఏదో ఒక తవ్వ దొరుకుతుంది. సో మంచి జాబ్ మార్కెట్ని మీకు ఇంట్రడ్యూస్ చేసినారు. 150 కంపెనీస్ ఐఎమ్ టోల్డ్ ఆర్ దేర్ టుడే. సో ఈ ఇంటర్వ్యూలో ఈసారి అవకాశం రాకుండా మళ్ళీ అవకాశం వస్తుందనే విశ్వాసంతో ముందుకెళ్లాల్సిందిగా అందరినీ రిక్వెస్ట్ చేస్తూ, ఇక్కడికి వచ్చిన అన్ని కాలేజెస్ వారికి, వచ్చిన అన్ని కంపెనీస్కి కూడా మనస్ఫూర్తిగా ధన్యవాదాలు తెలియజేస్తున్నాను. అండ్ ఎస్పెషలీ టు జీషాన్ అండ్ ఇంజనీర్ గారికి పర్టికులర్లీ థ్యాంక్ యూ సో మచ్. జై తెలంగాణ, జై తెలంగాణ. आलमी योम डॉक्टर्स के मौके पर मौलाना मोहम्मद रियाज अहमद चेयरमैन जेड न्यूज़ टीवी चैनल ने मेडिकल ऑफिसर डॉक्टर अबरारुल हक की शॉलपोशी करते हुए इन्हें खराज तहसीन पेश किया और इनकी सेहत, कामयाबी और अवामी खिदमत के मिशन के लिए अपनी नेक तमन्नाओं का इजहार किया। इस मौके पर मोहम्मद सलमान खान, न्यूज़ एंकर, जेड न्यूज़ टीवी चैनल भी मौजूद थे। इस तकरीब में तिब्बी शोबे से वाबस्ता डॉक्टरों की गिरां क़द्र खिदमात को सराहा गया और माशरे की फलाह बहबूद में इनके नुमाया किरदार को ख़राज अक़ीदत पेश किया गया। साबिक़ रुकन असम्बली और BRS की मेंबरशिप ड्राइव के इंचार्ज पी विष्णुवर्धन रेड्डी ने शेख अब्दुल्ला सोहेल और दीगर BRS कायदीन के हमरा जुबलील्स असम्बली हल्के के बोराबंडा डिवीज़न के मुख्तलिफ इलाक़ों का दौरा किया। इस मौके पर SIR मुहिम के बारे में अवाम में बेदारी पैदा की गई। वोटरों को वोटर रजिस्ट्रेशन, नामों की तस्हीह और इंतखाबी फ़हरिस्त में नज़र सानी के तरीक़ेकार से मुताल्लिक़ मालूमात भी फ़राहम की गई।
इस आगाही मुहिम में BRS के कई कायदीन और कारकुनान ने भी शिरकत की। तेलंगाना के वज़ीर आला रेवंत रेड्डी ने बीजेपी के 2028 में रियासत में हुकूमत बनाने के दावे को शदीद तनक़ीद का निशाना बनाया। उन्होंने बीजेपी के कौमी सदर नितिन नाबिन के बयान पर रद्दअमल देते हुए कहा, तेलंगाना की आवाम सब कुछ देख रही है और इन्हें अच्छी तरह मालूम है कि किस तरह जवाब देना है। रेवंत रेड्डी ने कहा, बीजेपी ने मगरबी बंगाल में भी ऐसे ही दावे किए थे, लेकिन वहाँ इन्हें 15 साल लग गए। तेलंगाना की आवाम भी बीजेपी को वैसा ही जवाब देंगे और जानते हैं कि इससे कैसा निपटना है। उन्होंने कहा, सिर्फ दावे करने से हुकूमत नहीं बनती, आवाम फैसला करती है। బీజేపీల గతి గట్లుంది. నిన్నమని ఒక ఆయన వచ్చిండు, నవీనో నమోనో అని, ఆయన పేరు ఏందో నాకైతే మొత్తం తెలియదు, కానీ ఆయన వచ్చి చెప్తుండు వచ్చేది మాదే అని. ఏంది వచ్చేది మీది? పన్లీగులో పట్టించాలి. వెస్ట్ బెంగాల్ వచ్చింది వస్తాను, వెస్ట్ బెంగాల్ 15 ఏళ్ళు పట్టింది, తెలంగాణలో కూడా గదే గతి అవుతుంది మీకు. ఆడేనో మమతా బెనర్జీ గారు కాబట్టి మీ పప్పులు ఉడికినాయి. ఈడ మా వాళ్ళు అందరు ఉన్నారు, ఈయనే ఉన్నారు, దంచుతారు. ज़िले संगारेड्डी के जहीराबाद में सरकारी स्कूलों के बुनियादी मसाइल के हल के मुतालबे पर PDSU ने एहतजाजी रैली निकाली और RDO ऑफिस के सामने धरना दिया। ज़िला सदर MD इस्माइल की क़ियादत में होने वाली इस रैली में तकरीबन 1000 तलबा ने शिरकत की। मुजाहिरीन ने रियासती हुकूमत के ख़िलाफ़ नारेबाजी करते हुए पीने के पानी, बैतुल खला, क्लासरूम्स, फर्नीचर, बिजली और बाउंड्री वाल जैसी बुनियादी सहूलियात फौरी फराहम करने का मुतालबा किया। बाज़ RDO को मुतालबात पर मुश्तमिल ये यादाश्त पेश की गई। MD इस्माइल ने कहा कि सरकारी स्कूलों को मजबूत बनाने, मियारी तालीम की फराहमी यकीनी बनाने और रियासत में तालीम की खाली आसामियों को पूर करने के लिए हुकूमत मौसर इक़दाम करें। एहतजाज में तलबा, PDSU कायदीन और अवाम की बड़ी तादाद शरीक रही। నా పేరు MD ఇస్మాయిల్, నేను PDSU డివిజన్ అధ్యక్షుడిని. ఇక్కడ మేము దాదాపుగా ఒక 1000 మంది విద్యార్థులని ప్రభుత్వానికి వ్యతిరేకంగా RDO ఆఫీస్కి రావడం జరిగింది. ప్రభుత్వము ఈ గవర్నమెంట్ స్కూళ్ళను నిర్లక్ష్యంగా ఉంచుతుంది కాబట్టి ప్రభుత్వానికి హెచ్చరించడానికి ఇప్పుడు పిల్లలు ఇక్కడ రావడం జరిగింది. స్కూళ్ళలో వాష్రూమ్స్ లేవు, స్కూల్కి తగిన ఫుడ్ పెడతలేరు, బిల్డింగ్ పాతబడ్డ బిల్డింగ్లను మొత్తం పిల్లల పైన పడేటట్ట మారిపోయినాయి. ఇక్కడ విద్యాశాఖ మంత్రి అర్హుడు లేకపోవడం వల్ల ఇక్కడ మనకు ప్రభుత్వ స్కూళ్ళు 23,000 స్కూళ్ళు మూతపడడం కారణం రేవంత్ రెడ్డి. ఇప్పటికైనా ప్రభుత్వ విద్యార్థులకు ఆదుకోండి, ప్రభుత్వ వాళ్ళ సమస్యలను కనుక్కోండి అని చెప్తున్నాము. అదేవిధంగా విద్యార్థులకు ఇప్పటికీ కూడా డ్రెస్సులు రాలేవు, వాళ్ళకు బుక్స్ రాలేవు. ప్రైవేట్ స్కూళ్ళకు చాకరీ చేస్తున్న ఈ మన ఆఫీసర్ల పైన క్రిమినల్ కేసులు పెట్టాలని ఈ ప్రభుత్వానికి డిమాండ్ చేస్తున్నాము. అదేవిధంగా ప్రభుత్వ స్కూళ్ళలో ప్రతి స్కూల్లో మార్నింగ్ బ్రేక్ఫాస్ట్ ఇవ్వాలి. అదేవిధంగా ప్రతి విద్యార్థికి దూరంగా వచ్చే విద్యార్థులకు ప్రైవేట్ స్కూళ్ళ లాగానే రేవంత్ రెడ్డి బస్సులు ఇస్తామని హామీలు ఇచ్చిండ్రు కాబట్టి ఆ బస్సులు గుట్టంగా ఇవ్వాలని కోరుకుంటున్నాము. అదేవిధంగా విద్యార్థులకు అర్హులైన టీచర్లను కేటాయించాలని కోరుతున్నాము. ప్రైవేట్ స్కూళ్ళలో ఇంటర్ డిగ్రీ చదువుకున్న వాళ్ళని తీసుకొని వాళ్ళు స్కూళ్ళు రన్ చేస్తున్నారు. అధికారులు వాళ్ళకు తొత్తుగా మారినందుకే ఇదంతా జరుగుతుంది. ఇప్పటికైనా అలాంటి యాజమాన్యాలపైన మీరు తక్షణమే ఎంక్వైరీ పెట్టి వాళ్ళ క్రిమినల్ కేసులు వాళ్ళకు పెట్టాలని PDSU కోరుకుంటుంది. కాబట్టి ఇక్కడ ఉన్న తెలంగాణ వ్యాప్తంగా ఉన్న 23,000 స్కూళ్ళు ఓపెన్ చేయాలి. లేకుంటే రేవంత్ రెడ్డి ఇంకా మీరు సీఎంఏ అనుకుంటుండ్రు, మీరు సీఎం లాగానే ఉండండి. మీరు మన విద్యాశాఖ మంత్రికి అర్హులు కారు కాబట్టి ఆ పోస్టుకి రాజీనామా చేసి అర్హులైన వాళ్ళకి ఇవ్వండి. ఇప్పటికైనా మీ నిర్లక్ష్యం వల్లనే ఫుడ్ పాయిజన్ అనేది అవుతున్నాయి. విద్యార్థులకు తగిన బియ్యం సరి రాకుండా అన్నం సరిగా చేస్తలేరు కాబట్టి మీకు హెచ్చరిస్తున్నాము. तेलंगाना हाईकोर्ट में पोक्सो केस के मरकजी मुलजिम बल्डी भगीरथ की बाकायदा ज़मानत की दरख्वास्त पर समाअत हुई। दरख्वास्त में उन्होंने मौक़िफ़ इख्तियार किया कि मुकदमा झूठा और सियासी मुहर्रिकात पर मबनी है, जबकि वो पुलिस तहक़ीक़ात में मुकम्मल ताउन कर रहे हैं। अदालत ने कहा कि ज़मानत पर फ़ैसला करने से पहले मुतासर लड़की का मौक़िफ़ सुनना ज़रूरी है।
اس لیے متاثرہ فریق کو جواب داخل کرنے کی ہدایت دیتے ہوئے نوٹس جاری کیے گئے اور سماعت جمعہ تک ملتوی کر دی گئی۔ واضح ہے کہ بنڈی بھگیرت کے خلاف 8 مئی کو پوکسو ایکٹ کے تحت مقدمہ درج ہوا تھا۔ بعد میں انہیں امتحانات کے لیے 20 سے 24 جون تک عبوری ضمانت ملی، تاہم مدت ختم ہونے پر دوبارہ چرلاپلی جیل بھیج دیا گیا تھا۔ اب باقاعدہ ضمانت پر عدالت کے فیصلے کا انتظار ہے۔ بھینسہ کے معروف سینئر ایڈوکیٹ محمد سعید احمد کی تقریباً 28 سالوں سے اینٹی کرپشن کمیٹی میں متحرک خدمات کے اعتراف میں 23 جون کو ممبئی میں منعقدہ اینٹی کرپشن کمیٹی کے 28ویں یوم تاسیس تقریب میں انہیں نیشنل لیول فرسٹ ایوارڈ سے نوازا گیا۔ اس ضمن میں بھینسہ بار ایسوسی ایشن کی جانب سے ایک تہنیتی تقریب منعقد کرتے ہوئے محمد سعید احمد ایڈوکیٹ کی شال پوشی کرتے ہوئے انہیں تہنیت پیش کی گئی اور مبارکباد دی گئی۔ اس تقریب میں بار ایسوسی ایشن کے صدر شنکر ایڈوکیٹ، سنتوش کمار ایڈوکیٹ، ٹی روندر سنگھ ایڈوکیٹ، دیوداس ایڈوکیٹ اور سائناتھ ایڈوکیٹ کے علاوہ مرلی دھر ایڈوکیٹ و دیگر معزز شخصیات موجود تھے۔ ایک بک لکھ سکتے لیکن پرابلم کیا ہے، صاحب بیچ پہ آ رہے میرے کہنے سے ایک 30 منٹس لیٹ آپ کو اینڈ ہی از ایبل ٹو کم۔ دی اونلی تھنگ از دیٹ بھگوان سے ہم یہی پرارتھنا کرتے ہیں آپ جیسے لوگوں کو اور اسٹرینتھ دیں اور آگے بڑھیں، اور آپ انڈیا میں انٹرنیشنل لیول میں بھی آپ کا نام ہو، اور اس سے زیادہ ہمارے ایک دوست کے ناطے ہم اور کیا ایکسپیکٹ کر سکتے ہیں۔ تو اور ایک بار میں بھگوان سے وہی پرارتھنا کرتا ہوں کہ آپ کو اچھا شہر دے اور آپ کا نام اور بڑھے اور باہر کا بھی نام آپ کو روشن انڈیا لیول میں کرے۔ تھینک یو ویری مچ۔ سرور نگر جھیل پر ڈرون نگرانی کے دوران عوامی مقام پر شراب نویسی کرتے ہوئے 2 افراد کو دیکھا گیا۔ لائیو ڈرون کی بنیاد پر پولیس اہلکار فوری موقع پر پہنچے اور دونوں کو گرفتار کر لیا۔ پولیس نے بتایا کہ دونوں کے خلاف قانون کے مطابق کارروائی شروع کر دی گئی ہے۔ حکام کے مطابق عوامی مقامات پر غیر قانونی سرگرمیوں کی روک تھام اور امن و امان برقرار رکھنے کے لیے ڈرون نگرانی کا سلسلہ آئندہ بھی جاری رہے گا۔ یاقوت پورہ کے رکن اسمبلی جعفر حسین مراد نے صدیقیہ مسجد ناگا بولی میں اور برہمن واڑی میں مجموعی طور پر 17 کروڑ روپے کی لاگت سے تعمیر ہونے والے 2 CC روڈ منصوبوں کا افتتاح کیا۔ اس موقع پر انہوں نے کہا کہ عوامی سہولیات کی فراہمی اور ترقیاتی کاموں کی بروقت تکمیل کو یقینی بنایا جا رہا ہے۔ دورے کے دوران مقامی افراد نے پانی کے کم دباؤ کی شکایت کی، جس پر MLA نے متعلقہ حکام سے فوری رابطہ کر کے مسائل حل کرنے کی یقین دہانی کرائی۔ افتتاحی تقریب میں مجلس کے کارکنان اور مقامی عوام کی بڑی تعداد شریک رہی۔ آج یاقوت پورہ اسمبلی کانسٹیٹنسی صدیقیہ مسجد ناگا بولی اور برہمم واڑی جو دوبی ڈبل پورہ ڈویژن میں آتا ہے یاقوت پورہ اسمبلی کانسٹیٹنسی میں، جہاں پہ 2 روڈ کا کام شروع ہوا۔ ایک جو صدیقیہ مسجد کا ناگا بولی کی روڈ ہے وہ 11 لاکھ روپے کی الحمدللہ آج کام شروع ہوا ہے۔ جلد سے جلد اس کو تکمیل کرانے کی پوری کوشش کریں گے۔ یہاں پر مقامی لوگوں کا کہنا ہے کہ پانی کا پریشر کم آ رہا، اس کے لیے بھی کریے، تو اس لیے امیڈیٹ میں GM کو اور مینیجر کو بات کر کے بھجوا کے لائن بھی صاف کراتا ہوں۔ اگر ضرورت پڑنے کے اوپر ان کو کیسا پریشر کو ڈیولپ کرنا اس کے لیے پوری کوشش کریں گے۔ یہ روڈ کی لاگت 11 لاکھ روپے ہے۔ جو برہمم واڑی کی روڈ جو کام چالو ہوا ہے اس کی 6 لاکھ روپے، جملہ 17 لاکھ کے 2 روڈوں کا کام چالو ہوا ہے یاقوت پورہ اسمبلی کانسٹیٹنسی کے اندر۔ میرے ساتھ میں یہاں کے مقامی ذمہ دار تمام کے تمام موجود ہیں۔ نقیب ملت اور حبیب ملت کی نگرانی کے اندر یاقوت پورہ اسمبلی کانسٹیٹنسی میں کامات چالو ہوئے ہیں تیزی کے ساتھ میں، اور انشاءاللہ جلد سے جلد کامات تکمیل کرانے کی پوری کوشش کر رہے ہیں۔ بہت بہت شکریہ۔ مدرسہ تحفیظ القرآن الکریم واقع تاڑبن حیدرآباد نے 186 طلبہ و طالبات کی دستار بندی 5 جولائی بروز اتوار صبح 9 بجے تا 2 بجے دن بمقام امپائر پیلیس میرالم تالاب آرم گڑھ روڈ پر منعقد ہوگا۔ یہ جلسہ مولانا مفتی خلیل احمد امیر جامعہ نظامیہ، مولانا خالد سیف اللہ رحمانی صدر آل انڈیا مسلم پرسنل بورڈ کی سرپرستی میں منعقد ہوگا، جبکہ مولانا حسام الدین ثانی عاقل جعفر پاشا جلسے کی صدارت کریں گے اور بیرسٹر اسدالدین اویسی نگرانی کریں گے۔ مہمان خصوصی کے طور پر مولانا سلمان بجنوری اور دیگر شرکت کریں گے و خصوصی خطاب فرمائیں گے۔ مولانا حافظ محمد عبدالغنی بانی مدرسہ کے 35 سالہ عظیم خدمات پر کتاب نقوش حیات کا رسمی اجرا بھی عمل میں لایا جائے گا۔ بسم اللہ الرحمن الرحیم، نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد۔ میں
حافظ محمد زکریا ایک اہم اعلان کے ساتھ آپ حضرات کی خدمت میں حاضر ہے۔ المدرسۃ العربیہ لتحفیظ القرآن الکریم و مدرسۃ الطیبات للبنات تاڑون حیدرآباد کے 185 طلباء و طالبات کے تکمیل حفظ، دستار بندی، عطاء خلت و تقسیم اسناد کے موقع پر جلسہ تذکر محاسن تنویر الحفاظ حضرت مولانا محمد عبدالغنی صاحب علیہ الرحمۃ و رضوان منعقد کیا جا رہا ہے، جس میں انشاءاللہ بانی مدرسے کی قرآنی اور اصلاحی خدمات کو خراج عقیدت پیش کیا جائے گا، اور اسی کے ساتھ جن طلباء و طالبات نے حفظ قرآن کریم کی سعادت حاصل کی ہے انشاءاللہ ان کو دستار بندی اور عطاء خلت و تقسیم اسناد سے بھی نوازا جائے گا۔ انشاءاللہ اس جلسے کی سرپرستی حضرت علامہ مولانا مفتی خلیل احمد صاحب قبلہ ادام اللہ فیوزہم فرمائیں گے، اور صدارت انشاءاللہ فقیہ العصر حضرت علامہ مولانا خالد سیف اللہ رحمانی صاحب صدر مسلم پرسنل لا بورڈ بانی و ناظم المعہد العالیہ الاسلامی انشاءاللہ اس کی صدارت فرمائیں گے۔ زیر قیادت نقیب ملت الحاج بیرسٹر اسد الدین اویسی صاحب تشریف فرما ہوں گے، زیر نگرانی حضرت علامہ مولانا حسام الدین ثانی المعروف جعفر پاشا صاحب انشاءاللہ اس کی براہ راست نگرانی فرمائیں گے۔ تکمیل حفظ قرآن مجید انشاءاللہ سراج القراء حضرت مولانا ڈاکٹر محمد رضوان قریشی صاحب حفظہ اللہ تعالی خطیب مکہ مسجد انشاءاللہ طلباء و طالبات کو تکمیل حفظ کرائیں گے۔ اسی کے ساتھ خصوصی مہمان اور بیرونی مقرر کے طور پہ حضرت علامہ مولانا محمد سلمان صاحب بجنوری نقشبندی دامت برکاتہم استاد حدیث دارالعلوم دیوبند اور خلیفہ پیر ذوالفقار احمد صاحب نقشبندی نور اللہ مرقدہ انشاءاللہ اس کے اندر خصوصی طور پہ خطاب فرمائیں گے۔ آپ حضرات سے درخواست ہے کہ اس بابرکت اجلاس میں شرکت فرما کر ثواب دارہ حاصل فرمائیں۔ انشاءاللہ بتاریخ 5 جولائی بروز اتوار بوقت صبح 9 بجے تا 2 بجے دن بمقام امپائر پیلس روبرو میرالم تالاب حیدرآباد پر منعقد ہوگا۔ جزاک اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آخر میں سرخیاں اور ایک بات، وزیر اعلیٰ ریونت ریڈی نے سابق وزیر اعلیٰ KCR کو قرار دیا شراب کلچر کا برانڈ ایمبیسڈر۔ وزیر اعلیٰ ریونت ریڈی کا آمدنی بڑھانے کے اقدامات پر اعلیٰ حکام کے ساتھ جائزہ اجلاس، مختلف امور پر تبادلہ خیال۔ تلنگانہ کے سرکاری اسپتالوں کی تاریخ میں پہلی بار عثمانیہ اسپتال کے ڈاکٹروں نے ایک ہی مریض میں 5 اعضاء کی کامیاب پیوند کاری دی انجام، وزیر صحت نے دی مبارکباد۔ اگر ریونت ریڈی میں ہمت ہے تو وہ وقت، مقام اور موضوع طے کریں، وہ کانگریس حکومت کی کارکردگی پر عوامی بحث کے لیے تیار، KTR کا چیلنج۔ تلنگانہ ہائی کورٹ میں پوسکو کیس کے مرکزی ملزم منڈی بھگیرتھ کی باقاعدہ ضمانت کی درخواست پر ہوئی سماعت۔ عدالت نے کہا ضمانت پر فیصلہ کرنے سے پہلے متاثرہ لڑکی کا موقف سننا ضروری، نوٹس کیا جاری۔ BJP کے قومی صدر نتن نابین کے بیان پر وزیر اعلیٰ ریونت ریڈی کی شدید تنقید، کہا تلنگانہ کی عوام سب کچھ دیکھ رہی ہے اور انہیں اچھی طرح معلوم ہے کہ کس طرح جواب دینا ہے۔ سرور نگر جھیل پر ڈرون نگرانی کے دوران عوامی مقام پر شراب نویسی کرتے ہوئے 2 افراد کو پولیس نے کر لیا گرفتار۔ یہ تھی آج کی دن بھر کی ہماری خبریں، مجھے اجازت دیجیے۔ ہمارے جب چینل کو YouTube پر سبسکرائب، فیس بک پر لائک، شیئر ضرور کریں۔ اللہ حافظ۔ ریاض اسلامک اسکول تعلیمی میدان میں ایک نیا انقلاب، اسلامک اور ماڈرن ایجوکیشن کی عظیم درسگاہ۔ 23 سالہ تجربے کے بعد طلباء و طالبات کے لیے ریاض اسلامک اسکول پیش کرتا ہے حفظ قرآن، ناظرہ قرآن، قاعدے کے علاوہ نرسری تا 10ویں جماعت تک کی تعلیم کا بہترین نظم۔ بچوں کے لیے ہاسٹل کی سہولت، مستحق طلباء کے لیے خصوصی رعایت۔
तलबा और तालिबात के लिए अलहदा क्लासेस के माकूल नज़्म, खुसूसी कंप्यूटर क्लासेस, हार्डवेयर एंड सॉफ्टवेयर ट्रेनिंग, बच्चों में तहरीरी और तकरीरी सलाहियतों को उजागर करने के लिए हफ्तावारी प्रोग्राम, काबिल और मुशफ़िक़ असातिज़ा इकराम की निगरानी में बेहतरीन तालीम नज़्म। सुबह 8 बजे तक शाम 4:30 बजे दाखिले जारी हैं, उजलत कीजिए। रियाज इस्लामिक स्कूल, अपोजिट लेन, न्यू एसआर पेट्रोल पंप, वट्टापल्ली, हैदराबाद। अल रियाज टूर्स एंड ट्रैवल्स, जहां पर डोमेस्टिक एंड इंटरनेशनल एयर टिकटिंग, वीज़ा, एंडोर्समेंट, इमिग्रेशन, पासपोर्ट दाखिल करने में ताउन, विजिट वीज़ा और उम्रा वीज़ा के साथ साथ वेस्टर्न यूनियन और मनीग्राम के अलावा दिगर कई सारी बेहतरीन सहूलियात भी यहां पर दस्तयाब रहेगी। मज़ीद तफसीलात के लिए दिए गए इस नंबर पर प्रोपराइटर मोहम्मद रियाज अहमद से रब्ता किया जा सकता है। फ़ोन नंबर है 9700358014 या फिर 9182535378 या फिर सीधे चले आए अल रियाज हेल्थ केयर क्लिनिक, मुस्तफ़ा नगर, फलकनुमा, हैदराबाद। आपका इत्मीनान ही हमारी कामयाबी। मॉडर्न ट्रेंड्स रेडीमेड मेंस वेयर कलेक्शन पेश करते हैं आपके लिए आला अक़साम व मियारी मलबूसात। हमारे यहाँ फॉर्मल, पार्टी वेयर, जीन्स, टी शर्ट और ट्रैक पैंट्स के वसी वैरायटीज़ दस्तयाब है। इसके अलावा मर्दाना घड़ियाँ, सन ग्लासेस और मियारी जूतों का शानदार कलेक्शन भी। ऑर्डर्स पर इम्पोर्टेड अशिया भी हासिल की जा सकती है, तो देर किस बात की, आज ही चले आएँ। हमारा पता है मॉडर्न ट्रेंड्स, बीबी का चश्मा रोड, टिकलकुंडा, फलकनुमा, हैदराबाद। मज़ीद मालूमात और राब्ते के लिए प्रोपरेटर मोहम्मद इमाद अहमद से रब्ता करें। 9959541435।